बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अस्सलामुअलैकुम। उम्मीद है आप सब दोस्त खैरियत से होंगे। सऊदी अरब में अक्सर हम जब बकाले या आम स्टोर में आम दुकान में चले जाते हैं तो उसमें आपको जो क्रीम मुख्तलिफ़ किस्म के क्रीम होते हैं, जैसे जिस्म दर्द करता है मालिश के लिए जो क्रीम यूज़ होते हैं, या किसी भी किस्म के मेडिकल क्रीम्स होते हैं, या आपको मस्कारा काजल जो मेकअप में यूज़ किए जाते हैं, ये आपको आम दुकानों में मिलते हैं। ये हम सबको पता है। लेकिन आज मेरे लिए ये बात तो नहीं है कि आज मुझे इस चीज़ का पता चला कि ये चीज़ें जो चीज़ें मेडिकल से ताल्लुक़ रखती है उन चीज़ों को आम बकाले वाला आम दुकानदार इसको नहीं बेच सकता। ये पता तब चला जब सऊदी अरब के एक मारूफ सहाफ़ी फैसल अब्दुल करीम ने सऊदी अरब के मुख्तलिफ़ इदारों के साथ मिलकर एक दुकान पर छापा मारा और उस दुकान में ये चीज़ें दरामद हुई। तो तब वो फैसल अब्दुल करीम भी हैरान हो गया कि ये चीज़ें आम दुकान वाला नहीं रख सकता और ये चीज़ें हमें नॉर्मल हर किस्म की दुकान में ये चीज़ें मिलती है। जैसे मूव हो गए, मूव आप सब जानते हो कि जिस्म को दर्द करता है तो उसके लिए यूज़ किया जाता है, या आंखों का जो मस्कारा होता है जो लेडीज़ यूज़ करती है, या इस तरह का जो मेडिकल क्रीम वगैरह होता है जैसे डर्मोटीन हो गया या इस तरह का और क्रीम हो गया। इस तरह आप लोग ब्यूटी क्रीम देखा है जो पाकिस्तानी क्रीम है, गोल्डन पर्ल जो सऊदी अरब में मौजूद है, आम दुकानों में मिलते हैं, आपको बकाले में जाओ तो आपको मिलता है ये चीज़ें। लेकिन ये चीज़ें सिर्फ़ और सिर्फ फार्मेसी वाले रख सकते हैं, इन चीज़ों को आम दुकानदार नहीं रख सकता। ये आज पता चला। तो अगर आपका अपना दुकान है या आपके किसी अजीज़ रिश्तेदार या दोस्त का दुकान है तो ये वीडियो आपके लिए ज़रूरी है। ये वीडियो आप देखें ताकि आप उसको बता सकें कि भाई आप ये चीज़ें मत रख के, अगर ये चीज़ें आप रखते हो तो आपको मुखालफा पड़ेगा और आपका दुकान सील भी हो सकता है। और सऊदी हुकूमत इस पर अभी बहुत ज़्यादा सख्ती कर रही है, बहुत ज़्यादा कोशिश है उनकी, उस पर काफ़ी ज़्यादा सख्ती कर रही है। तो ये वीडियो लंबी है लेकिन ये आपके लिए ज़रूरी है, ये वीडियो लाजमी देखिए। مساكم الله بالخير. من زمان عن أدوات التجميل وعن حملات التفتيش عليها وعن التصوير اللايف. اليوم حملة تفتيشية على المنتجات المقلدة والممنوعة في أدوات التجميل والتنظيف في أسواق الجملة، طبعا بقيادة الجمارك ومشاركة الحملات الأمنية، وزارة التجارة، هيئة الغذاء والدواء، الزكاة والدخل، من في بعد جهات بنشوف إذا في جهات أخرى، بس خلنا نوريكم المضبوطات. الأخ فالح العنزي من الجمارك السعودية، حياك الله. حملة اليوم فيه مضبوطات ضخمة، ودي تشرح لي بإيجاز عن الحملة. طبعا أبو عبد الله لا يخفى عليك، المضبوطات اليوم بالاشتراك مع الزملاء بهيئة الغذاء والدواء، وزارة التجارة، الضبط الإداري، الزكاة، ومن ضمنها مستحضرات تجميلية غير مرخصة من هيئة الغذاء والدواء، بالإضافة إلى عدم وجود رخص طبية من المحل اللي يبيع المستحضرات. وهذه المفروض أنها تباع في المستشفيات مرخصة. نعم. لكن للأسف يعني صيدليات مستشفيات ما تباع في مثل هالمحلات، ما تباع في محل. نعم. طبعا كثير من المنتجات طلعوها من هنا مخفية، أخذناها من هنا بس طلعوها الشباب الأخوان هيئة الغذاء والدواء. في مضبوطات كثيرة ممنوعة. صحيح، طبعا هذه مستحضرات صيدلانية ما تباع إلا في الصيدليات فقط، لضمان عملية مأمونيتها وسلامتها والنقل، مثل المستحضرات الصيدلانية هذه اللي هنا، الكريمات العضلات والكريمات ديرموفيت وكريمات مور. وفي بعض المستحضرات الصيدلانية اللي هي غير مسجلة في الهيئة، مثل المستحضر البرتقالي هذا الهيدروكينون، هو مستحضر صيدلاني لازم يسجل في الهيئة العامة للغذاء والدواء كمستحضر صيدلاني، لكن حاليا ما هو مسجل ويباع بطريقة غير نظامية. طبعا الزيوت هذه زيت حشيش مع حشيش هذه كلها بشكل عام ممنوعة ولا لا؟ صحيح. ما في شيء اسمه أي شيء اسمه زيت حشيش غير مسموح فيه، لا يقول لك أصلي ولا غيره. طبعا في من أخطر الأشياء أيضا اللي هو كحل الأثمد، هذا اللي بهالطريقة هذه. هذا من المنتجات التجميلية اللي تم التحذير منها في موقع الهيئة، احتواء على كمية عالية من الرصاص. هذا يسبب العمى يا جماعة، هذا خطير جدا. طبعا وهذه كريمات تجميلية أيضا غير مدرجة في الهيئة العامة للغذاء والدواء، وغير معلوم مأمونيتها وسلامتها في الهيئة أيضا.
حتى العطور الأخوان في وزارة التجارة يشيكون مع الأخوان في الجمارك هل هي أصلية أو مقلدة. الأخوان في الزكاة والدخل جالسين تراجعون؟ والله قاعدين نراجع عليه وسجل، والشباب قاعدين يرجعونه معهم الجهاز وراجع النظام، وإن شاء الله خير. الله يعطيكم العافية. مثل هالمحل وضخم، شوفوا في كل مكان يخبون تحت ومغطية بالرفوف. في منتجات طبعا أصلية ما لها علاقة، يعني مو كل شيء يظهر ترى مقلد. مع الإخوان في الجمارك طبعا أنتم حريصين على المنتجات المقلدة اللي موجودة الآن في السوق وفي إخباريات عنها. نعم، بلاغات كثيرة ترد من المواطنين للجمارك، ودور الجمارك دور رقابي داخلي على امتداد الأراضي السعودية. تمام. وأيضا على المنافذ في كثير من هالمنتجات الآن مخالفة. طبعا هذا أحد الضبطيات الغريبة. صابون طبعا فيه ادعاء أنه يمسح الجراثيم، وهذا غير صحيح، وأيضا غير مخصص للبيع في السعودية ودول الخليج، مجلس التعاون الخليجي. ففي الحالة هذه تسحب عينات وتختبر من قبل الزملاء في هيئة الغذاء والدواء، ويتم الرقابة عليها بالمنافذ الجمركية بعدم دخولها. هذا الآن برضو المساجد الأخوان هيئة الغذاء والدواء هذه كلها غير مرخصة. غير مرخصة، فيها ادعاءات طبية لإزالة الألم، ما هي مرخصة من الهيئة. صح، لازم جميع المستحضرات، أي ادعاءات طبية أو أي مستحضرات عليها ادعاءات طبية ما تباع إلا في الصيدليات المرخصة فقط. ما تباع في مثل هذا، ما تباع في مثل هذه الأماكن نهائيا، أو محلات العطار أو محلات التزوير نهائيا. هدفنا من مثل هذا التصوير هو التوعية في المقام الأول. كثير من الأمور اللي قالها الإخوان المراقبين إذا الشخص ركز وسمع مرة أخرى راح يعرف وش الأشياء اللي وين تباع هنا ولا تباع في الصيدلية، وراح يتم الإبلاغ أكثر، فبالتالي تخف بشكل كثير هذه المخالفات، خصوصا في منتجات التجميل لأنها خطيرة جدا جدا لا يمكن التهاون فيها. فبالتالي في كثير من هذه الناس يقولون شلون تدخل، لا، في أشياء تدخل عبر صناعة محلية. تشوفون دائما نصور هالمستودعات المخالفة ومطابع مخالفة ويداهمونهم ويصيدونهم. شكرا للإخوان ويعطيكم العافية على المتابعة.